جی، گلیں چاروکاں، شما چارگا ئے گدروشیا پوائنٹ ءَ چہ تربت ءَ۔ شما زانگ بہ بیت کہ تقریباً 20 گھنٹہ چی برزیں انگت تک سے حلقہ استاں، آیانی رزلٹ نیتکگاں۔ نوں ما ادا موجود ایں ڈپٹی کمشنر ءِ آفس ءِ دیما مزنیں کچے ءَ، ہما کہ سہیں پولنگ، سہیں حلقہانی ہما کہ امیدوار استاں، آ ادا ڈپٹی کمشنر آفس ءَ موجود اَنت۔ انوں مئے کرا حلقہ بلوچستان الائنس ءِ امیدوار میجر جمیل دشتی صاحب مئے کرا موجود ایں۔ سر، تو مارا بگوش کہ شما چہ ٹیم ءَ ادا آتکگے ڈپٹی کمشنر آفس ءَ اور شمئے تحفظات چی اَنت؟ شما مرچی ادا آتکگے، ملتگے، کسے شما گوں ملتا، ہما کہ رزلٹ اتکیں، آئی چی اپڈیٹ؟ اے مرچی گپ نہیں، اے چار روچا ساری گپ ہے کہ ما اشکتگ کہ ڈی آر او و آر او آں چہ یک کینڈیڈیٹ یا 45 کروڑ کلدار زرتا و آئی ءَ را 16,000 ووٹ ءِ وعدہ داتا۔ ہما روچا کہ ما اے حال اشکتا، ما وتی کاغد و کراچ ڈی آر او، آر او و الیکشن کمیشن ءَ شروع کتا۔ ہما روچا کہ اے مند ءِ ہشت پریزائیڈنگ افسرش کہ داشتا، آ پروفیشنل ٹپا مار بوتگاں، ہسٹری است، آہانی سرا ما باقاعدہ نام داتگاں، پرچہ کہ اے زرانی کہ مارا حالا گپتگ و اے آر او، ڈی آر او کہ اے پریزائیڈنگ افسر کہ داشتگاں، ما وتی خدشاتانی اظہار ہما روچا شی شروع کتا۔ باقی 28 تاریخ ءَ کہ وہدے پولنگ بند بوتگ و رزلٹ آہاں بوتگاں، ہما روچا چہ مئے مردم آر او، ڈی آر او کرا اتکگاں، مرچی 20 گھنٹہ چہ زیادہ اے مردم گار۔ ما وتی خدشات ڈیلی، گھنٹہ وائز، منٹ وائز ما وتی بیان کنان کتگ۔ نوں ادا وفاداری ءِ اظہار کنگا ایں کہ 45 کروڑ کلدار ءِ وجہ آ مرد ءَ را 16,000 ووٹ دا، جبکہ من 4596 ووٹ گپتا 32 پولنگ اسٹیشن ءِ سرا، و مندا و شما درست سہی کہ نہ ووٹی بوتا و نہ الیکشنی بوتا۔ باقی بچتگی مندیگاں و مند کستے ہما ڈی آر او و آر او گونا، خدا بزاں کجا ٹپتگاں۔ یک الیکشنی بوگا ایں، یا ریاستی ءِ نمائندہان چنگ بوگا ایں، نہ تو ڈی آر او گندے و نہ تو آر او گندے۔ ما وتی احتجاج ءَ شمئے میڈیا ءِ توسط ءَ ہمدا داریں، جب تک کہ مارا انصاف نہ رسی۔ ما ہمے کاپی کہ ما داتگاں آر او، ڈی آر او ءَ، ہمے شمئے کہ مئے مقتدر حلقہ ءَ کہ گوشنت، ایشانی انفارمیشن ہم ما را داتگ۔ تو ایش ہم چوشیں حال احوالے نہ انت۔ تو ما وتی احتجاج ءَ جاری کنیں۔ اے ناانصافی ءَ ما ہچ صورت ءَ برداشت نہ کنیں، جب تک کہ فیئر ہر چیزے کہ رزلٹ بی ہمائی۔ گوں سرکار ءِ رزلٹانی مطابق ءَ ما 4596 ووٹ دنگت اتگ کہ 32 پولنگ ءَ اتکگاں۔ تئی معتبر برکت رند ءِ 702 ووٹ، جبکہ مئے حساب ءَ نگور ءَ صرف آئی ءَ گپتا 107 ووٹ۔ ایشی ءَ را تبدیل کنگ ءُ 16,000 ووٹ ءَ مارگ۔ سر، ما اگاں بچاریں زیکی روچا مختلف علاقانی نگیگی جاور بوتگ، بازیں جاگہ پولنگ اسٹیشن بوتگ، بند بوتگ، بلے کہ اے ووٹانی تعداد پیداکاں، واقعی ہما علاقانی توکا ہچ ووٹ کاسٹ کنگ بوتگ یا نہ؟ خوش قسمتی ءَ تئی 36 پولنگ اسٹیشن توکا ہچ قسمیں ناخوشگوار واقعہ پیدا نہ بوتگ۔ ناخوشگوار واقعہ پیدا کنگ بوتگاں، آ صرف مندا، نگور، سردشت، جہلدشت ءَ ہچ چوشیں پولنگ اسٹیشن نہ بوتگ کہ چوشیں ناخوشگواریں واقعہ بیت۔ سیکیورٹی برابر بوتا، آ اود ءِ کمانڈنٹ ءَ کہ اے ارینجمنٹ کتا، پولنگانی نہ توکا اتکا، نہ دگہ چیزے اتکا۔ آئی ءَ ڈن ءَ سیکیورٹی داشتا و ہچ قسم ءِ چیزے نہ بوتا۔ سر، انگت تک سرکاری ہما کہ نتائج ہستیں، آ رزلٹ نیتکگاں۔ ای کہ تو تحفظات اظہار کنگا، ای ترا انفارمیشن چون رستگا، ای کہ تو الزام جنگا، ظاہراً ای ترا کجا چی سورس چی رستگا؟ ای تحفظات مارا رستگ انت و ای تحفظاتانا چار روچ ساری، 6 تاریخ ءَ ما وتی خدشاتانی اظہار زکیں پریس کانفرنس ءَ ہم کتگ۔ سر، گوستگیں روچ ءَ شما درخواست ہم داتہ ضلع انتظامیہ، الیکشن کمشنر ءَ، چوشیں شمارا چی آمد رفتی بوتا، سر ایکشن زورگ بوتا، تئی ہیالا ودش سر ایکشن عمل درآمد کنگ بی یا نا؟ زیکیں روچ ءَ ما وت اتکگاں ڈی آر او صاحب ءِ کرا، آر او صاحب ءِ کرا، ما وتی خدشات و ایشرا بیان کتگاں۔ باقاعدہ ما آئی ءَ را پروف پیش داشتہ کہ وجہ دو پولنگ اسٹیشنانی مند، دو پولنگ اسٹیشنانی 00 آہانی ریزلٹ ایں۔ یک پولنگ اسٹیشن یا دو آں، یکے یا یکے۔ مارا ہچ گوشدارگ نہ بوتا۔ ہمے وڑا کہ مرچی ڈی آر او، آر او فرار آں، ہمے حسابا زی منی دیما چہ آ بھی فرار بوتگاں۔ سر، تئی ہیالا، 20 گھنٹہ چہ گوزر، 20 گھنٹہ چہ گوستا پدا بھی انگت تک ریزلٹ نیتکا ادا، تو بقول تئی آدی گار انگ دنگ نہ بوگا ادا، تئی ہیالا چی سبب ایں؟ اچھا، مئے کینڈیڈیٹ صاحب ءَ اے گپ ءَ را جتگ ہمے خدشات ءَ۔ ما ہمے سمجھیں کہ ادا چونکہ آر او و ڈی آر او کہ مئے حلقہ ءِ توکا ڈی آر او ڈسٹرکٹ ءِ ریٹرننگ افسر ایں، آ اے چیزا بالکل 100% ما اے سمجھیں کہ آر او اے چیز ءِ توکا ملوث ایں کہ پرچا کہ عوامی مینڈیٹ ایں، عوام مرچی ادا موجود ایں، عوام ءِ مینڈیٹ ءَ اگاں تو کوشش کنے کہ عوام ءِ مینڈیٹ ءَ ما زوریں و زور بازو کہ ما تبدیل کنیں، گڑا آ جمہوری عمل ءِ خلاف ایں۔ و ما بارہا اتکگیں آر او صاحب ءِ کرا، وجہ ما اے خدشاتاں، بلے مارا لگگا ایں کہ مرچی 20 گھنٹہ چہ برز کہ اے واجہ دنگتگا وتی آفس ءَ موجود نہ، کہ لگگا ایں کہ آ یک انچیں عملے کنگا کہ آ عمل ءِ خلاف ءَ احتجاج بی، آئی ءَ را بلوچستان نیشنل الائنس ہچ وڑا قبول نہ کن، آئی ءِ ورکر، آئی ءِ سپورٹر، آئی ءِ ووٹر، پورا مخلوق اے چیز ءِ خلاف رد عمل ءِ اظہار کن۔ دگہ جستے، مطلب یک تحفظات ہستاں الیکشن ءِ حوالہ، ریزرویشن اظہار کہ بلوچستان الیکشن چوباں آباں اور ہمے وڑ بوتا۔ نوں اگاں عوامی مینڈیٹ ءِ احترام کنگ مہ بیت تو ایشی اثرات شما چی لگی، چون بنت، اثرات چون کپاں ایشی؟ اثرات ہمیش انت کہ ما شما دراہ گندگ ءَ ایں۔ مئے روڈ دراہ بند انت۔ ہمرو ادا دھرنا بوگ ءَ انت۔ عوامی نمائندہانی نہ بوگ ءِ وجہ ءَ لا اینڈ آرڈر ءِ مسئلہ بوگ ءَ انت۔ ہرچ قسمیں جنجال کہ پیدا بوگ ءَ انت، آ ہمیش کہ اے وڑا کہ کنگ ءَ ہمیشی وجہ ءَ۔ گڑا مطلب ایش کہ ایشی توکا آ جان بوجھ کے وڑ کنگا یا کہ نا، یعنی تو بے وقوفی یا بے عقلی؟ بچا، ہم ہرچ کاغذی سرا کہ قائد اعظم ءِ فوٹو کستے، یہ طاقت باز ہے۔ تا اے ہما چیزے کہ مردم ءِ دین ءَ ہم خراب کنت تو ایمان ءَ ہم خراب۔ ٹھیک سر۔ سر، لاسٹ گڈی جست ایشی کہ ما اگر بچاریں نوجوان ہستاں کہ آ آلریڈی پارلیمانی سیاست ءَ چہ مایوس آں۔ انو پدا تو ہما کہ وتی من پسندی کہ ہما کہ عوامی نمائندہ را ووٹ کنگا لوٹا کہ آ کامیاب بباں، بلے آ کامیاب کنگ نہ بوگا ہاں و دگہ بقول شما کہ آرگ بوگا وتی من پسندی مردم آرگ بوگا۔ گڑا تئی ہیالا نوجوان یا کہ ہما کہ پولیٹیکل پارٹیز ہستاں، آ آؤکیں وھدا سیاست کت کناں یا مایوس باں یا نہ باں، تو آؤکیں وھدا پارلیمانی سیاست؟ کاش کہ ریاست ءَ را اے ہوش ببوتے و عوام ءَ را اے حق بداتے کہ وتی کینڈیڈیٹ ءَ وتی نمائندہ وت بچناں۔ ٹھیک۔ جی۔ جی، شما گل چاروک گندگا ہے کہ ادا ما کہ سئیں کہ حلقہ است، اد تک انگت تک 20 گھنٹہ چہ گوستا پدا بھی انگت تک ریزلٹ نیاتکگا۔ اے تحفظاتانی اظہار کنگا کہ بلکہ ہما کہ ریزلٹ ہستیں کہ آ کہ اصلی کہ ریزلٹ ہیں، آ ما بیت شما گندگا ہے۔ ادا مزنیں کچے انو ادا توکا ہم مزنیں کچے مردم موجود ہیں۔ او ہما کہ چاریں حلقانی جند کینڈیڈیٹ کہ ما امیدوار اوشتاں، آیانی ہم جند موجود ہیں۔ نوں زانگ بی کہ 6 بجہ چہ پد اگر ریزلٹ بے، بارے ادا کیچ ءَ چونیں صورتحال بی، چونیں ریئیکشن کیت۔ زانگ بوگا ایں کہ اگاں ریزلٹ اشانی حقا میت، ما کہ امیدوار کہ چہ اتکگا اوشتاتگا، آ زاناں کہ ما کامیاب آں، گڑا ادا نگیگی جاور کیچ ءَ بوت کناں۔ ما اگاں بچاراں آلریڈی کیچ ءِ توکا ما کہ نوجوان ہستاں، پارلیمانی سیاست ءَ چہ مایوس آں۔ بلے دومی نیمگا اگاں ما بچاریں، اے کہ نمائندہ اوشتاتگاں آ ہم مایوسی شکار انت۔ نوں گندگ ءَ لالا رشید دشتی کہ نوں دشت حلقہ ءِ امیدوار ایں، آ ہم ادا اوشتاتہ۔ صحیح ہے نا؟ فارم 40 ءِ توکا آئی ءِ کجا جمیل صاحب، جمیل دشتی کجا بو؟ اے قومی ہے، ڈیش ہے۔ فارم 40 ہے نا، یہ کرنے نا۔ شما گندگا چاریں نیمگا دا مزنیں کچ ءَ دا ووٹرز استاں کہ موجود اَں اور سے کینڈیڈیٹ استاں کہ ہما کہ حلقہانی آ ہم ادا اتکا موجود اَں۔ شما یک دے گندگا کہ منی پشتا ہم مزنیں کچ ءَ مردم اوشتاتگاں، آ انتظار کنگا رزلٹ بس بیت، بلے ادا ڈی آر او، آر او آنی جند ہم موجود ایں۔ ادا ما کوشش کنیں کہ ہرچی کہ ادا مردم است اشانی تاثراتاں بگیری شمارا سر بکنیں کہ آ چی سوچگاں، یعنی چی تاثراتاں۔ ما زانگ بہ بی کہ ڈسٹرکٹ کیچ اسہ کسانیں ڈسٹرکٹ، ملک ءِ جتا جتائیں ہما کہ شہرانی، ڈسٹرکٹانی سجہیں رزلٹ اتکگاں، بلے کیچ انگت تک دارگ بوتگاں و انگت تک رزلٹ نیتکا۔ بازیں مردم ہستاں کہ آ گوشاں کہ انگت تک پولنگ اسٹیشنانی بازیں رزلٹ انگت تک ادا ڈپٹی کمشنر آفس ءَ موجود نہ بوتگاں، پرچہ کہ بی ایریاز ہستاں۔ بلے ای ہما کہ امیدوار است، ای الزام جنگا کہ انگت تک ہما من پسندی مردمانی کامیاب کنگ ءِ کوشش کنگ بوگا ایں۔ ما ادا کوشش کو ادا آر او ءَ، ڈی آر او ءَ اشانی کرا گپاں بگریں و شمارا سر بکنیں، بلے انگت تک ادا کس موجود نہ ایں و کس ادا گپ ءِ جنگ ءِ واسطہ ہم تیار نہ ایں۔ ہما کہ کینڈیڈیٹ ہستاں، آ ادا نشتگاں وتی کارکناں گوں، وتی ووٹرزاں گوں، آیانی ہمے گوشگ ایں کہ ما اگاں ای رزلٹ صاف و شفافی طریقے ءَ نیت و اگاں ای رزلٹ ہما کہ من پسندی مردم ہستاں، آیانا کامیاب کنگ بو، گڑا مزنیں ری ایکشن یات کنت۔ جی، مئے کرا نوں موجود ایں نیشنل پارٹی ءِ امیدوار لالا رشید دشتی۔ لالا، تو مارا بگوش کہ ادا تو چی ٹیم ءَ موجود ئے، مرچی تو ڈپٹی کمشنر آفس ءَ اے ٹیم ءَ وتی ووٹرزاں گوں، وتی مہلوک ءَ گوں چیا پرچہ موجود ئے؟ من کافی ٹائم ءَ ادا موجود ہوں۔ اور مختلف جاگہاں شتگیں، مثلاً الیکشن کمیشن ءَ چی بھی رائے گتا، ایشی ءَ چہ بعد ادا آر او ءِ دفتر ءَ اتکگیں۔ تقریباً مارا نوں 3، 3.5 گھنٹہ بھی میں ادا موجود ہوں۔ اور منی تاثرات اش ایں کہ ادا لہتیں واجہ چماں چہ ساری پریس کانفرنس کنگا اتاں اور دھاندلی ءِ پیداوار آں، آہاں دھاندلی ءِ جو استیں بو وتارا لگگانے، الزام دگرا جناں۔ اے رزلٹ ایں، فارم 45 ایں، اے رزلٹ ایں، آہاں یکے جمع کتا، ادا 100 ووٹے گتا، جمع کتا 400۔ ہاں؟ آ الزام دگرا جناں۔ ہاں؟ سر، 20 گھنٹہ چی